به برنامه اخباری آزادی خوش آمدید. من شالا گلخوجه هستم. در استودیو امروز شما عزیزان نخست توجه نمایید به سرخط موضوع امروز 18 سپتامبر. مهنت از دهقان راحت از توجیر که از جایگیر نشدنشان در بازار دهقان شهر کولوب شکوه دارند. کار رحمان نمیتن، فقط ماشین میفروره، ما جایی نداریم، دهقان جا کنن. نشاندادهای برق را کم و پول را در کیسه ضم میکردند و چگونه یک گروه در دوشنبه به دزدی پول نیروی برق مشغول بود. و بازگشت ده هزار مهاجر توجیک از روسیه به وطن حق مهنت کورجیون در تاجیکستان را ارزان کرده است. مقامات ازبکستان گفتند از 1 اکتبر مرزهای کشور را پورا باز نموده حرکت ماشین و قطار و هواپیماها را برقرار میکنند. شرط اساسی گشوده شدن مرزها و ورود خارجی به ازبکستان این است که معیارهای بخطری بهداشتی رعایت شوند. بنا به آن مسافرانی که 14 روز اخیر در کشورهای به اصطلاح سبز قرار داشتند به ازبکستان به محدودیت وارد میشوند. نفرانی که توسط راههای زمینی از تاجیکستان، قزاقستان، ترکمنستان و افغانستان به ازبکستان می آیند به کرانتین 14 روزه فرستاده خواهند شد. در ازبکستان از ماه مارس مرزها از جمله با تاجیکستان بسته است. مقامات توجیک درباره گشودن مرزها حالا یگان تصمیمی ندارند. باید گفت بعد به سر قدرت آمدن شوکت میرزیویف و قبل از پاندمی کرونا ویروس رفت آمد ساکنان دو کشور به طور بی سابقه زیاد شده بود. یکی ده از کشاورزان خطلانی از آن گله‌مندند که محصولات پرورده خود را در داخل بازار فروختن نمی‌توانند. آنها میگویند تاجران جایها را بند کردند، دهقان باشد پشت در بازار مانده و مجبور است حاصلش را در مکانی برای سودا نامساعد به فروش گذارد. چون و چرا را در دهقان بازار کولوب محمود جان رحمتزاده پیگیری کرد. این زن دهقان است اما نمیتواند محصولات با زحمت جمع آورده خود را در داخل بازار دهقان شهر کولوب بفروشد. مجبور در بیرون بازار جای گرفته است. به ادعای او تاجران بازار مانع سودایش میشوند و میخواهند محصولاتش را در بیرون با نرخ ارزان بگیرند. میورن درن میبرند جلو سرمون میکنن ای درن خدیره میورن ای دبته. اقبال بی یگانه کشاورزی نیست که از جایگیر نبودنش در بازار دهقان شهر کولوب شکایت دارد. دهقان‌های دیگر نیز میگویند که حاصل را با زحمت زیاد به دست میآورند ولی همان طوری که میخواهند فروخته نمیتوانند. آنها بیشتر مسئولان بازار دهقان را در این کار عیبدار میکنند که در داخل به آنها جای نمیدهند تا محصولات دستی اول را با نرخ مناسب به ساکنان پیشنهاد کنند. 3 ماه میشود در اینجا. ایون، آگوست، اینا سپتامبر، ماه اکتبر ده دهقانی ما بون میشود. پمیدارمون قاق میشود. ما در همین 3 ماه، ما همین 3 ماه میام آدمی کسالی دار میام نمیجا میستم یگان روز سودای خوب نکردم. این ملیسه ها سرمون میکنن جا ما نمیتن در بازار کلان میدرویم. کار رحمان نمیتن فقط ماشین میفروره. ما جایی نداریم دهقان جا کنن. در همین حال تاجران بازار دهقان ادعای کشاورزان را رد میکنند. همه باید دادرم بدرویا، یعنی همه دادرم بدرویا، همه برای همه یک کس برای همه. آنها گفتند در حالی که جای برای همه میرسد دهقانها خودسرانه در گرد و اطراف بازار محصولات را به سودا میگذارند. همش در جا میرسه همش میبرن به خلق میبرویا. با گفته مسئولان بازار در آن 10 فروشگاه و 50 نقطه دیگر سودا فعالیت دارند که هم دهقان و هم فروشنده به کار خود مشغول است. ای وارد ای بیرون ای بازار مولش میاره چیزی محصولات کدایی خودش میاره اینجا در سوداگری ما میسپرم چیزا در بالای او 10-20 تیره مونده سودا میکنه. 10-20 تیره مونده امی سوداگری که میشینه برای 20 تیره امور مونده سودا میکنه. بازار دهقان شهر کولوب مخصوص برای کشاورزان درست شده است تا آنها محصولات دست اول را با قیمت ارزان به ساکنان فروشند. اما دهقانان میگویند دیگر این بازار جای تاجران شده است. کسانی که به گفته آنها محصولات دهقانها را در بیرون بازار ارزان میگیرند و در داخل بازار به ساکنان قیمت میفروشند.
گزارش محمود رحمتزاده رو سروینوزی روح‌الله تقدیم کرد و بینندگان عزیز از شما دعوت میکنم که تا آخر برنامه ما رو تماشا کنید، چون در ادامه گزارش داریم از برق دزدی کارمندان علاقه و ناظران شبکه‌های برقی دوشنبه، شروع بازداشت‌ها و اخراج گروهی مهاجران در روسیه بعد به انجام رسیدن قرار پرزیدنت این کشور و سرد شدن بازار مردکارها در تاجیکستان. قبل از تقدیم این مطالب یک آگهی را تماشا کنید. در دوشنبه اخیراً پلیس یک گروهی را اشکار نمود که برای رشوه به هزاران ساکن کشور امکانیت میداد پول برق را کم پرداخت کنند. چندی از ناظران برق بر عوض یک مقدار مبلغ نشان دهنده های برق کارخانه و ساکنان را تغییر میدادند. تا زمان بازداشتی این گروه چنین شیوه پرداخت پول برق به فایده استفاده برندگان ولی بر ضرر بودجه دولتی بود. تلویزیون نستایش وریم در این باره گزارش تهیه کرد. رسول یوسپوف حسابکنک الکترونی برقی دارد. این حسابکنک را در خانه او 5 سال پیش در دایره لایحه سنجشی کاهش صرفه برق نصب کردند. از آن زمان او باید برای بی برق نماندن همیشه پول آن را پیش پرداخت کند. به گفته رسول این نوع حسابکنک هم برتری و هم کمبودی‌های خود را دارد. کار کردن میگرد، همین که پولش تمام شد خودش ما 20 کیلووات ماندنده و میپماند. حسابکنک های برقی فعلا تنها در ناحیه رودکی نصب شده است. این نظام باید مشکل نپرداختن پول برق از طرف ساکنان را حل و حالتهای دزدی نیروی برق را برطرف می کرد. ولی با وجود اینکه تجربه نو برای مبارزه با رشوت‌ستانی و فریبکاری در پرداخت برق تا جای موفق بود، آن در سراسر کشور راه اندازی نشد. تا هنوز در شهر و منطقه های کشور بی‌بندوباری در پرداخت پول برق ادامه دارد. اخیراً به وزارت کارهای داخلی از بالای یک شبکه ناظران شکایت بردند که با راه کم نشان دادن کار نیروی برق در خانه ساکنان برای خود پول کار کردند. حساب کنک رو میدادن با مبلغ آورده با اکای محمد میدادن و آنها رو کیلووات‌هایشون رو قفا کرده باز بوده به آنها میسپاریم. به گفته اقتصادشناس حاجی محمد عمرов در تاجیکستان تا 20% نیروی برق تا مشتری نمیرسد و اگر نصف آن به دلیل فرسوده بودن تجهیزات ضایع شود، تلف یافتن یک قسم زیاد دیگر به احتمال زیاد نتیجه کار غیرقانونی کارمند شرکت برقدهی است. در دوره شوروی تا 6% نیروی برق تلف می‌یافت و می‌گفتند که این مقدار در داخل شبکه نابود می‌شود. حاضر مقدار خیلی زیادی نیروی برق تلف می‌یابد. برق تاجیک یکی از شرکت‌های پرمشکل و از نگاه مالی زیان آور تاجیکستان است که سال‌هاست برای فعالیت ناشفاف و قرض‌هاش انتقاد می‌شود. قرض این شرکت از انداز و لایحه‌های اینوستیسیونی به 2 میلیارد و 800 میلیون دلار برابر شده است، ولی حکومت همانا این شرکت را نگه می‌دارد. شما برنامه خبری رادیو زودی رو تماشا دارید. روز 15 سپتامبر مهلت عمل قرار پرزیدنت روسیه وابسته به دادن سبکیو به مهاجران انجام شد. انتظار می رفت که این قرار تا 3 ماه دیگر دراز کرده شود، ولی به جای این به قبل شکار گروهی مهاجران از جانب مقامات حفظ حقوق این کشور آغاز یافت. دیروز حدود 100 مهاجر از آسیای مرکزی را از نزد ایستگاه متروی توپلیستان بازداشت و به ماشین‌های پلیس بار کرده و به شوبه بردند. حامی حقوق محمد صابیروف میگوید مهاجران سر وقت به مرکز تونگ جهانی تماس گرفته با دخالت نماینده کنسولگری تاجیکستان در مسکو از چنگ پلیس رها گردیدند. دیروز زیاده از 10 نفر شهروندان تاجیکستان برای ما مراجعت کردند که آنها را از مترو توپلیستان دستگیر نموده به شعبه پلیس مترو اکادمیسکی بردند. ما با کنسولگری جمهوری تاجیکستان در شهر مسکو صحبت کردیم و با نایب کنسولگری به شعبه پلیس رفتیم و وقتی که به شعبه پلیس رفتیم در اونجا زیاده از 50 نفر شهروندان تاجیکستان بودند و همچنین شهروندان قرقیزستان، ازبکستان هم بودند و ما از نوبتدار خواهش کردیم با
راهبری همون شعبه صحبت کردیم و در مدت 1 ساعت تمام شهروندان تاجیکستان را جواب دادند و شهروندان قرقیزستان و ازبکستان را هم جواب دادند. бинобар пандемияи коронавируси нав Владимир Путин моҳи апрел зери қарор имзо гузошт ки нисбати муҳлати сабти ном ё санадҳои будубоши муҳоҷирон имтиёзҳоро пешбинӣ мекард. Замони амали ин қарор 2 рӯзи пеш ба поён расид. Ҳарчанд мақомоти рус мегуфтанд вобаста ба дароз кардани муҳлати имтиёзҳо ба ҳукумат пешниҳодҳо ироа шудааст, вале ҳеҷ тағйироте сурат нагирифт. Инам дар ҳолест ки шумораи зиёди муҳоҷирони тоҷик мегӯянд ҳатто баъди сабук шудани реҷаи карантин дар Русия кори онҳо омад накарду мехоҳанд ба ватан баргарданд. дар чанд моҳи ахир аллакай даҳо ҳазор муҳоҷирон ки таъмингари хонаводаҳояшон буданд ба Тоҷикистон баргаштанд. Бозгашти аксарияти онҳо ба зодгоҳ на танҳо мушкилоташонро ҳал накард, балки бозори мардикорҳои дохилиро ҳам сард намуд. ҳоло таҷаммуи корҷиён бештар ва дарёфти шуғл мушкилтар шудааст. Ба назари коршиносон бо бозгашти шумори зиёди муҳоҷирон сатҳи бекорӣ дар кишвар афзоиш ёфта, дар сурати роҳандозӣ накардани тадбирҳои ҷиддӣ вазъ бадтар хоҳад шуд. Алишер Зарифӣ ва Шаҳлои Абдулло бо вазъи мардикорбозорҳои Душанбе ошно шуданд. дар ҳоле ки ҳазорҳо муҳоҷири тоҷик имкони бозгашт ба ватанро ҷустуҷӯ доранд, ин раванд арзиши меҳнати мардикоронро сард кардааст. хуруҷи бемории COVID-19 ба иқтисоди тамоми кишварҳои ҷаҳон таъсир гузоштааст. Арӯзи ҳамин карантин шидага ҳамин кору ҳам аз сено пас шидага. Пеш зур буд, пеш 170 то 200 сом рӯзи корӣ мерафтанд, то 30 сом то 20 сом. корҷиён мегӯянд ҳоло розӣ ҳастанд бо қимати 2 баробар камтар ҳам кор кунанд. аммо бо ин вуҷуд ба гуфтаи онҳо кор пайдо намешавад ва рӯзҳо мунтазири кордеҳ мемонанд. одам бисёр шида кор нест, як кор мешавад ҷанҷол даъво мешавад. ба гуфтаи бархе коршиносон, мақомоти кишвар бо таҳияи барномаҳои махсус бояд корҷиёнро ба шуғл таъмин намоянд. то ҳол дар Тоҷикистон қариб ҳар моҳ як маротиба, 3 моҳ як маротиба бисёр ярмаркаи кории ҷойҳои холӣ гузаронида мешавад, лекин аз сабаби он ки маоши он ба мардум қонеъкунанда нест, ин ҳама вакансия ки дар бозори меҳнат пешниҳод карда мешавад ниҳоят гӯем талаботи кам дорад. ҳарчанд коршиносон таҳияи як барномаи коркардшудаеро барои ҷалби муҳоҷирони бозгашта муҳим меҳисобанд, аммо масъулони вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии Тоҷикистон аз шарҳи чунин барномае худдорӣ мекунанд. дар вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии Тоҷикистон касе ҳозир нашуд ки дар бораи ҷалби муҳоҷирони бозгашта ба ҷойҳои кор ба мо маълумот диҳанд. дар ин ниҳод нахуст аз мо номаи расмӣ хостанд, аммо баъд аз он ки номаи расмиро дастрас намуданд, гуфтанд ки онҳо танҳо баъд аз фаъолияти нумоҳаашон дар ин бора суҳбат хоҳанд кард. нигаронии корҷиён аз якбора коҳиш ёфтани нархи корашон дар ҳолест ки ба қавли масъулони сафорати Тоҷикистон дар Русия шумори муҳоҷирони бозгашта аз ин кишвар ба ватан аз моҳи март то ин дам 30 000-ро ташкил додааст. инчунин ба иттилои мақомот аз рӯзи 16 то 30 сентябр барои бозгашти шаҳрвандони Тоҷикистон аз Русия 71 парвози дигари чартерӣ ё ғайри нақшавӣ ташкил шудааст. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан фаҳмидан аст. замима ё апи моро бигиред. ва Тоҷикистону Афғонистон миёни ҳам санади ҳамкориҳои стратегӣ имзо мекунанд. Дафтари матбуоти Вазорати умури хориҷии Афғонистон рӯзи 17 сентябр хабар дод ки ҷониби ин кишвар дар мулоқоти Душанбе иброз доштааст ду давлат метавонанд дар сатҳи миллӣ ва вилоятӣ бо ҳам кор кунанд ва барномаи муштараки амниятиро дар чорчӯби ҳамкориҳои стратегӣ матраҳ ва амалӣ созанд. тафсилотро метавонед дар вебсайти мо пайдо намоед. дар ин ҷо барномаи имрӯзаро ба поён мебарем. шумо бинандагони азиз метавонед ахбори бештар аз инро дар сомонаи радиои озодӣ зери нишонии www.ozodi.org бихонед ва наворҳои рӯзро дар Озодӣ видео канали мустақими мо дар YouTube тамошо кунед. бароятон ман дар 2 рӯзи оянда истироҳати бо фароғат мехоҳам. то мулоқот дар ҳафтаи нав. худо нигаҳдори ҳар яки шумо.